نادرارن جو جيڪو مسئلو آ ته پهرين ڳالهه جيڪي فارم سي جا آهن اهي اسان کان دستخط نٿا وٺن جي اسان کي مٿئون ڪو حڪم آ ته اهي اسان نه وٺنداسين جڏهن ڳڙهياسين وٺن ٿا جاتي ڪاتي وٺن ٿا ماڻهن کان هروڀرو خرچ ٿا ڪرائن ۽ اڳ ۾ جيڪو ڳالهائيندا ٻولهائيندا ها ماڻهن سان سٺي اخلاق سان جڏهن نئين کلي هئي آفيس ۽ هاڻي جيڪو آ سو وري بدتميزيء سان ماڻهن سان ڳالهائن نالو اٿس اهو راهوجو صاحب عبدالقادر ٻيا جيڪي آهن ڪجهه سريلا آهن پر هي جيڪو آ سو وڏي ماڻهن سان غلط ڳالهائڻ اڇلي ڏيڻ ڪاغذ وڏي ناجائزي ٿو ڪري اسان نجف خان کي گذارش ٿا ڪيون ته توهان هنن کي کولي جي ته ڏني آهي يا نادرا آفيس کولرائي آهي ته ان کي جيڪو آهي سو گهٽ ۾ گهٽ توهان انهن کي اخلاق ته سيکاريو ته گهٽ ۾ گهٽ اهي اخلاق سان ماڻهن سان پيش اچن ۽ ماڻهن کي ڪارڊ به نٿا ڏين جيڪو اصلي ٽوڪن کڻي ٿو اچي ته چون ٿا ته مالڪ پاڻ اچي بابا جڏهن اسان هتي ماڻهو ڳوٺ جا کڻي اچي هتي ڪارڊ ٿا ٺارايون ته اهي اسان انهن جا ڪارڊ کڻي به وينداسي جڏهن اسان پنهنجو ڪارڊ نمبر ڏيون ٿا ته توهان اسان کي ڪارڊ ڏيو نه. فارم جي فيس 50 رپيو آهي، بي فارم جي هي هتي 500 رپيا ٿا وٺن ۽ پهريون ڪارڊ جيڪو ٺهرائڻو آهي ماڻهوء کي ان جي ڪا به فيس ڪونهي، هي ساڍا 700 رپيا ٿا وٺن ته پوء ڇو ٿا وٺن؟ پهريون ڪارڊ توهان فري فيس آهي ئي نه ته توهان نه وٺو نه اها بي فارم جي فيس 50 رپيا سرڪاري توهان 500 ڇو ٿا وٺو ڪنهن کي آهن ڪنهن کي ناهن.